الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال عليه الصلاة والسلام يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم ہر ایک سورج نہیں مکے کا سورج، ہر ایک سورج نہیں مکے کا سورج، ہر ایک شہر وفا مکہ نہیں ہے، ہر ایک روزہ نہیں جانے دو عالم، ہر ایک روزہ تیرا روزہ نہیں ہے، کوئی نوری نہیں تیرے برابر، کوئی خاکی تیرے جیسا نہیں ہے، کبھی ہوتی نہیں معراج ایسے، خدا یوں بندوں سے ملتا نہیں ہے، یہ مت پوچھو میرا آقا ہے کیسا، یہ مت پوچھو میرا آقا ہے کیسا، یہ دیکھو تم کہ وہ کیسا نہیں ہے۔ انتہائی واجب الاحترام، نہایت ہی قابل قدر حضرات علماء کرام، عمائدین علاقہ، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اسٹیج تے اور مجمع دے اندر علماء کثیر تعداد دے اندر موجود ہیں، شاید وہ سب حضرات ہر اعتبار دے نال میں تو اگتے حسن، چونکہ پروگرام والے میزبانے دی اپنی ترتیب ہوندی ہے، وگرنہ مقرر ذیشان مولانا محمد اعظم طارق صاحب جڑے انداز دے نال گفتگو فرمیندے پہ ہم، دل آکھدا کہ قاضی صاحب دی آمد تک چلتے رہن، اللہ رب العزت انہیں دے علم، عمر، تقوی دے اندر برکتہ نصیب فرمائے۔ آمین۔ انتہائی مختصر گفتگو کرے ساں، اپنی ترتیب دے مطابق اپنی گفتگو واسطے کوشش کرے ساں کہ صرف قرآن و حدیث دا سہارا گنا، دعا ہے کہ اللہ رب العزت شرح صدر دے نال حق سچ آکھن دی توفیق عطا فرمائے۔ میکو اور تہاکو ایک گفتگو سمجھتے انہوں تے عمل دی توفیق عطا فرمائے۔ حقیقت ہے کہ ربیع الاول دے اندر سیرت النبی دے عظیم عنوان دے نال معنون اے سارے دے سارے پروگرام صرف کرنے دی لذت واسطے نہیں، تہاڈے تے میرے سامنے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت عظمت بیان کر کے علماء کرام چاہتے ہیں کہ جتنی محبت حضور دی سارے دل دے اندر آوے سے اتنی سارے اندر عمل دا جذبہ پیدا کر۔ حقیقت ہے کہ جتنا کہیں دا مقام اور مرتبہ دل دے اندر ہوتے بندہ
سنتا اندی گال اتنی بنے دے اندے طریقے اور ترتیب تے اتنا چل دے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے نال تو ہاکو تے میکو جتنی محبت ہو سے اتنا حضور تے سنتے تے عمل تا جذبہ پیدا تھی سے جتنا حضور تے نال محبت ہو سے اتنا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اتے یقین آسے اور عمل تا جذبہ ابھر سے اور اے محبت تہانے تے میرے دل دے اندر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ہومنی کتنی چاہی دیئے ہومنی کتنی چاہی دیئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے بذات خود آپ آج تو 1450 سال تقریباً پہلے فرما دیتا کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کہ ہوں وقت تک ایمان کامل نہیں ہوگا جب تک بندہ والدین تو زیادہ محبت حضور دلال نہ کرے اولاد تو زیادہ محبت حضور دلال نہ کرے پوری کائنات تو زیادہ محبت جب تک حضور دلال نہ کرے سے ہوں وقت تک ایمان مکمل نہ تھی سے جب تک حضور دلال محبت یہ انداز دی نہ ہو سے محبت پتہ کے خلق سے علماء کرام موجود ہیں انہیں تو سن دے ہو سو کہ جلے کہیں کم دا آنے تقابل ایک سائڈ تے حضور دی سنت ہے اور دوسری جانب اولاد دی خواہش ہے ایک جانب حضور دی سنت ہے دوسری جانب رشتہ دارے دی خواہش ہے دیکھنا ایک ہو دے کہ حضور دی سنت چھڑے دے یا رشتہ دارے دی خواہش چھڑے دے حضور دی سنت تے عمل کرے دے یا اولاد دی خواہش تے عمل کرے دے وہ وقت پتہ چل سے اگر اے بندہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے نال صحیح معنی دے اندر محبت کرے دے تب پوری کائنات دی مشورے کو ٹھکرا کے حضور دی سنت تے اتے عمل کر کے انہیں لوگے دا متبع تھی ویسے کہ میاں جنہیں حضور تے ایک ایک فرمان تے عمل کر کے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے نال عملی طور تے ای انداز دے نال محبت کا ثبوت دیتا کہ ایدے درمیان اگر والد رکاوٹ آئے چھوڑ دیتے اولاد رکاوٹ بڑھئے چھوڑ دیتے بیوی بچے رکاوٹ بڑھئے چھوڑ دیتے مارو جائداد رکاوٹ بڑھئے چھوڑ دیتے ہجرت تباہ کیا علماء کرام تو پورے سفر کا مہینہ سنتے رہ گئے سو حتیٰ کہ اتنا تک کہا گئے اگر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے حکم تے عمل کرے جو ہے مدینہ منورہ میں دے پہ ہو تبال مکہ مکرمہ کے اندر رہ جو ہے جو مارو دولت کا وقت ہو اتنی چھوڑتے بجنا پوسے آکے چھوڑ دیتے حضور کو نہیں چھوڑ سکتے اچھا اتنی آئے ہمیں کوارے ہمیں اطاعت شادی تیئے بیوی کو چھوڑ کے بجنا پوسے تا حضور تے پچھو بجو بیوی چھوڑ سکتے ہیں اولاد چھوڑ سکتے ہیں کنبہ قبیلہ چھوڑ سکتے ہیں سب کو چھوڑ کے مدینہ منورہ دو حضور تے حکم دوتے ہجرت جو کر دیتی ہے والقرآن مجید چھئی لارین کتاب کے اندر رب نے اعلان کرتے فرما دیتے رضی اللہ عنہم و رضو عنہ کہ لوگوں اے رب راضی رب ہی نہیں راضی انہاں کئی مثالہ موجود ہیں کئی مثالہ موجود ہیں کہ حضور نے فرمائے میرے نال محبت والدین تو زیادہ میرے نال محبت اولاد تو زیادہ میرے نال محبت پوری کائنات تو زیادہ صحابہ کرام نے اوے کر کے دکھایا اوے کر کے دکھایا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ مشہور صحابی کلمہ پڑھا اماں دے نال بڑی شدید محبت ہے اماں نے سخت ترین مخالفت کی تھی سخت ترین مخالفت کی تھی کہ کلمہ چھوڑ دے جلے نہیں چھوڑا بھوک ہڑتال کی دیئے انہیں کہ بھوک ہڑتال کرو میں کلمہ نہیں چھوڑ سکتا جلے کھانے دا ٹائم تھی بے حضرت صاحب قسم و قسم کیا چیزاں چاہتے آتے اماں دے سامنے رکھیں اماں مہربانی کر ایک آجا بھوک تو کمزور تھی دی بے دی جب تک کلمہ نہ چھوڑے سے میں کچھ نہ کسا فلادلے کھانے دا ٹائم تھی بے منت سماجت کریں اماں تڑی پسندی غذا دھن دیا یا کرا مہربانی کر کھا جا وہاں کے نہ کھا
خاصا تریجا نہیں آگے نکات کمزوری انتہا کو پہنچنی پئیے اما مہربانی کر اتنی کمزور تھی نہیں ویدی اے چیزا ہون تک آگے مہربانی چکر وہاں کے ناکاسا بک دی وجہ دے نال مر بیسا پورے علاقے دے اندر تری بدنامی تھی سے کہ اما دا نعوذ باللہ قاتل ہے پیا پورے علاقے دے اندر بدنام تھی سے جان میری چلی میں سے تو نہ کٹر دا نارا سے تو مہر پھرار دا نارا سے پورے علاقے دے اندر بدنامی تھی میں سے بلکل ناکاسا جلے منت کرر تو بعد ایک جملے سنن والا کہ اما اگر یہ دال ہے توجہ دے نال سن اما توجہ دے نال سن اے تک تیرے اندر ایک جان ہے بھئی اگر اللہ رب العزت 100 جانا دے دے پھر ایک تو بھئی بخت دی وجہ دے نال تڑپ تڑپتے تیری نکلتی رہ وجے جان نکلتی دے کنسا برداشت کر کنسا اگر میں اندے انداز دے نال ایک واقع چاہ ایمیا کیا بن سکتے اما اے تو ہے کہیں اگر 100 اما بھی ہوئے ایک تو بھئی مرتی دے کنسا حضور دیکھن آیا ہویا ایمان کدا نہیں چھوڑ سکتا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین پوری کائنات تو زیادہ محبت ہوئے پوری کائنات تو زیادہ محبت پوری کائنات تو زیادہ محبت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کو اللہ رب العزت نے وہ عظمت مقام عطا فرمائے کہ 4 پشتہ صحابی سبحان اللہ لیکن ابتدا دے اندر کلے باپ دے اندر سارے مسلمان تھے غزوہ بدر تو کو جلسہ بعد جلے بیٹا عبد الرحمن ابن ابی بکر مسلمان تھے گپے دے اندر بیٹھن تھے خوش مزاجی دے اندر بیٹھن ابا جی غزوہ بدر یاد ہے جی جی بھول سکتے نہ مکہ والے بھول سکتے نہ زمین والے بھول سکتے نہ آسمان والے بھول سکتے اور فتح بدر دا میدان کیا کو بھولتے وہ کہ ابا جی وہ میدان بدر کے اندر دوران جنگ کے بدر دے 3 دفعہ تاری گردن میری سد دے اندر رہیے میری سد دے اندر رہیے میں چاہاں بڑی آسانی دے نال تاری گردن کلن کر سکتا ہم لیکن دیکھ دا ہم ابا ہے پیا ابا سمیت چھوڑ دے دا ہم فلو نے فرمائے وہ وقت تو ابو جہل کی طرف آیا کرا ہمیں میں اپنے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی طرف آیا کرا ہم اور سن کر میرا ایمان آکھ دے اگر تو ہو وقت میری تلوار کی سب کے اندر ایک دفعہ آبیدہ میں تو کو پتر سمیتے معاف نہ کرا محمد کا دشمن سمیتے کرتن اڑانے سبحان اللہ یہ رضا دے اعلان ایویں نہیں تھا یہ رضا جہاں سرٹیفکیٹ ایویں نہیں ملا فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین پوری کائنات کو زیادہ محبت حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے نال غزوہ احد تو بعد بظاہر ظاہری طور تے دیکھن دے اندر مسلمانے دی شکست نظر آئی کافی مسلمان شہید تھی گئے کافر افواہ پھیلا دی تھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم شہید تھی چکے مدینہ منورہ تک گال پہنچی کئی لوگ خیریت دریافت کرن واسطے میدان احد کو نکلتے پھر اوتے میدان تو صحابہ کرام واپس آتے پھر کلثوم نام دی ہے عورت ایویں رستے تے میں جو ہے ایک صحابی دے کول پوچھ دیے حضور دی خیریت تو سناؤ آقا دا کیا حال ہے جواب ملے تیرا ابا شہید تھی گئے وہاں کے ابے دی خیرے حضور دی خیریت رسا آقا دی خیریت پوچھن واسطے تھوڑا آگے روانہ تھئیے میرے نسائے کہ تیرا خامد شہید تھی گئے وہاں کے خامد دی خیرے حضور دی خیریت سنوا تھوڑی آگے روانہ تھئیے تریجے بندے نے نسائے کہ تیرا بیٹا بھی شہید تھی گئے وہاں کے بیٹے دی خیر ہے حضور دی خیریت تو سنوا تھوڑی دیر آگے روانہ تھی دیئے چوتھا بندہ ملتے کہ تیرا بھائی بھی شہید تھی گئے وہ کہ بھائی دی خیر ہے حضور دی خیریت کا سنوا میں حضور دی خیریت پوچھنا چاہ دیا جری چیز نہیں پوچھی اور نسے دے پہ ہو جری پوچھ دی کڑیاں اور چھپے دے پہ ہو وجہ کہے میں کو حضور دی خیریت رساؤ نسایا گئے آقا خیریت کے نال ہیں ہاں زخمی تھوڑے جائیں ضرور تھے لیکن آفیت کے نال ہیں الحمدللہ ٹھیک ٹھاک مدینہ منورہ دعا دے پھر انہیں مسکرا پئیے کل پئیے آقا اور خامد دی پرواہ نہیں اور اپنے جی دی پرواہ نہیں اور بیٹے دی پرواہ نہیں اور گھر والے دی پرواہ نہیں اور بھائی دی پرواہ نہیں ثابت
نعرے تکبیر. سینے کا زور لگا کے مکی صاحب کا بھی زور دیکھیں اور اپنا بھی زور دیکھیں. نعرے تکبیر. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, نعرے تکبیر. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر دے اندر اپنے والد جراح دے سامنے آ گئے. والدہ کے کیوں ڈالے دے دین تے والا انہیں کہ ابا تو حق دین تے آمد, ابا آخرت بڑھ پوشا, تیرا بیٹا چاہتا ہے جہنم تو بچ بن, مہربانی کر آمد ایک دوسرے کو سمجھے دے رہ گئے. تھوڑی دیر واسطے اپنے اپنے رستے سے کھٹا مردی کوشش کرے دے رہ گئے. جب کوئی نہیں بننا گھمسان دی جنگ دے اندر شامل تھے. وہ ابا ابو عبیدہ بن جراح دی گردن تلوار کے تلے وہی گردن چوئیے, گردن اڑا کے وہاں سر چاہتے حضور تے قدمے چ رکھ دے ثابت کر طریقہ دیتا. آقا جرا تہاڈے مخالفہ سے ابا ہی کیوں نہ ہوے, میں کو ترجیح نہیں دیتی. آقا تارے دین کو ترجیح دیتے, دنیا کو نسا دیتے کہ جرا بندہ پوری کائنات تو زیادہ محبت حضور دے نال کرے سے ایمان ہودا مکمل ہو سے. بے شک سبحان اللہ, بے شک. وہ تو وہ کیفیت ہے جو عورتاں چھوٹے چھوٹے بالیں کو چاہتے پیش کر دیتے ہیں. سبحان اللہ. مشہور واقعہ نہیں, چھوٹا جا بچہ ہے کیا کرے سے یہ کو چپ کر ویسو جنگ کرے سو کیا کرے سو. آقا یہ واسطے نعمت نہیں آئی بلکہ جنہیں لوگ تمہاری حفاظت تے معمور ہوئے, جنہیں کول ڈھال نہ ہوئے, میرے بیٹے کو سامنے چک رہے تو آنو تیر آسے میرا بیٹا برداشت کر گن سے, تو آنو تلوار آسے میرا معصوم بیٹا برداشت کر گن سے, تو آنو نیزہ آسے میرے بیٹے کو سامنے کر دیتا ویسے. آقا جب میں شہید دی اممہ بڑھ ویسا اٹھ کر قیامت والے دی اللہ رب العزت کے سامنے اے عرض کر گنسا کہ ربا ربا میری اتنی بڑی قربانی کہ اپنی اولاد تو زیادہ محبت حضور نال کی دیئے. نعرے تکبیر. مقام مصطفیٰ, رفعت مصطفیٰ, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. نعرے تکبیر. مولانا محمد احمد مکی صاحب. حضرت زید ابن حارثہ نبی سے اپنا پتر بنایا, منہ بولے بیٹے یہ وہ صحابی ہیں جنہیں کی حالت وکدے وکاندے چھوٹے جبال ہیں. نبی سے بھی اہلیہ محترمہ توڑی تے میری اممہ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے خرید کی تا نبی سے کو خدمت واسطے دیتا. حضور دی محبت کے اندر پلے جوان تھے. کافی عرصے تو بعد والدین کو پتہ چلے کہ مکہ مکرمہ دے اندر محمد ابن عبداللہ نام دے بندے راندن ہنے دے کول کرنا چاہے. کافی سارا مال جائیداد چاہتا, سونا چاندی چاہتا, رشتہ دار کٹھے تھے. کٹھے تھی مرد بعد حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا پوچھ دے مکہ مکرمہ دے اندر پہنچے. حضور دے کول آئے, ملاقات تھی. زید نام ہے ایک بچہ تمہارے کول رہتا ہے, اور سارا بیٹا ہے بیا, بے آکے میرا بھتیجا ہے بیا, بے آکے میرا بھانجا ہے بیا. اسعودی برادری دے لوگ آئے بیٹھے ہیں, ان کو کہیں انہیں زبردستی اغوا کرتے غلام بناتے بیچ دیتا, وگرنہ وہ آزاد ہے, آزادے دی اولاد ہے بیا. اسا چاہتے ہیں جتنا مرضی پیسے سارے کول کھن گنو, سارا بچہ ساکو دے دو. حضور نے فرمایا زید کو میں سروے دا دیا, میں جبر نہ کرے سا. اگر وہ تمہارے نال وجنا چاہ سے میں بغیر کہیں قیمت دے روانہ کر دے سا, اگر نہ وجنا چاہ سے میں جبر نہ کرے. نبی سی کے کول بیٹھے آقا نے پوچھا زید اے جانتا ہے اے کون ہے پہ؟ حضور جی جانتا ہاں, اے میرا ابا ہے بیا, اے میرا چاچا ہے بیا, اے باقی بھی سارے میرے رشتہ دار ہیں پہ. حضور نے فرمایا اور ہی کو بھی جانتا ہے میری محبت بھی تیرے سامنے ہے پہ, میری محبت کے تقاضے بھی تیرے سامنے ہے پہ. زید نسا ایک راہ دے یا نہیں میں دے, ایک راہ دے یا
رشتے تھوڑا مقام سب تو بندے बेशक सुभान अल्लाह सुभान नारे तकबीर, मकाम मुस्तफ़ा, जिंदाबाद रिफत मुस्तफ़ा, जिंदाबाद मकाम सहाबा, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, नारे तकबीर। हकीकत जिले कोई कम करन को देखूं कि ई कम दे अंदर हुजूर दी सुन्नत क्या है, शरीयत का हुक्म क्या है, और मैं क्या क्या करूं। अफसोस दे नाल आखना पौंदे जिले कोई भी बिलखुसूस जिले खुशी दे प्रोग्राम थी में खुशी का कोई भी प्रोग्राम होवे अकीजे ना कि मैं कम शरीयत दे खिलाफ है, अल्लाह नाराज थी ले, पता नहीं क्या करूं यार, बिरादरी नाराज थी, बिरादरी दी से बिरादरी दी देते मियां कल हो गए कौसर तो पानी, कल हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को छोड़ के क्या सिफारिश बिरादरी तू करवे से, क्या है सिफारिश अपनी औलाद तू करवे से, क्या है सिफारिश कुत्ते कबीले तू करवे से, क्या तेरी ये सिफारिश आज तेरी बीवी तेरी गाल नहीं मरेगी वो तू करवे से। कुरान मजीद खोल कर देख अल्लाह रब्बुल इज्जत ने ऊ कैफियत को वजाहत दे नाम से शौक यफिरुल मरउ मिन अखीही व उम्मीही व अबीही व साहिबतिही व बनीही, वो औलाद के कौल में से तो आपको सुखने मन बसते मैं रात दी ना निठा, तो आपको सुखने मन बसते मैं धूप छाना निठी है, तो आपको सुखने मन बसते मैं गर्मी सर्दी ना निठी है, तो आपको सुखने मन बसते मैं देश परदेश ना निठा, तो आपको मकान बर्बाद निठा, अपने हाथ करोड़ पे मैं तुम्हारे बसते सुख तलाश की था। आज मेहरबानी करो एक नेकी कुटनी पइए मेरे जहन्नम तो बचड़ को जन्नत के अंदर बचड़ को पोतराक से मैं नेकी नहीं ले सकता, मैं को अपनी पई करिए बीवी के कौल में से नेकी ना मिल से, मियां औलाद के कौल से नेकी ना मिल से, बीमा के कौल में से नेकी ना मिल से, मियां पर हो वक्त चली है एक सुन्नत को आज दुनिया के अंदर रहते टुकड़े डालेंगे उधर सामने तेरे मुंह के नाल में सुन बेशक ये प्रोग्राम तो आप उते मेरे को ए सबक नहीं दे दे, ये सबक नहीं दे दे कि बनू सोना करने की लज़्ज़त घर बनते को प्रोग्राम मौलाना इजाज साहब का बड़ा कर दिया, मौलवी चस चबा दी इन्हें ने रसी मौलवी चस चबा दी, लेकिन चस वास्ते नहीं है गाली, चस वास्ते नहीं, असल चीज चस नहीं, असल चीज अमल है, असल चीज अमल है, असल चीज अमल है कि मन दाखिल अल कब्र बिला ज़ादिन फकअन्नमा राकिब अल बहर बिला सफीना, कि जरा बंदा बगैर अमल दे कब्र के अंदर चला गया। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि इन्हें समझ गिरो कि जिन्हें बंदा बगैर बहरी जहाज से समंदर का सफर शुरू कर दे दे, जिन्हें वो बंदे था उड़न तो इलावा कोई चारा नहीं, बेअमल था इन्हें कब्र के अंदर तबाही तो इलावा कोई चारा नहीं। मेरे भाई आज आप अमल थे हो कम अज कम तू साथे रहे कोई कम ऐसा कर वनू जरा तुहारे ते मेरे वास्ते सदका जारिया बन जाए, बेशक सदका जारिया बन जाए, अपनी औलाद को पढ़ा के बन जाए, बाकी औलाद तुहारे सारे नाल ना थी से, लेकिन औलाद जको सा कुरान दा कारी बढ़ाते गए हैं जल्ले दर दर ते फिरता बताओ से ओ अक्सी अब्बा परेशान न थी, अल्लाह ने मेरे को जन्नत जन्ना टिकटा दी, मैं ना बंदे घंटे जन्नत च बन सकदा, सुभान अल्लाह ना बंदे घंटे जन्नत च बन सकदा, चाचा